Bismillahirrahmanirrahim. Esselamu aleyküm ve rahmetullahi ve berekatuhu. Temaşıvanın heyca, umkhirhatın, bernama, rojevu, siyaseti. Je mücarin rojevi, meçen mücarine kal, seremi ve hafti haber bidin, meyvanime, Seyfettin Gündüz, umkhirhatın, seçenlerdin. Mehmet Baran, umkhirhatın, seçenlerdin. Temaşıvanın heyca, çen rojev, rojevi de, şaredariya HDP'ya Diyarbakır, evvel lüdici camiyek, paşi nave sahabeyek, hüestinek embejin lügora hüe tiştabike, lebeli evya, jüteref milleti Diyarbakır ve tepki luan hatı estendin, tepki hat dayin. Ev mücaremeyi evvel arasti ve mücare ve kararı vaha ko lüdici milleti ko berteka milleti dikşine yekşeyci litrab zone çend hemolatiye Kürdistan'a Irak lüveder xwestin bi ala xwe bi embejin hinek rengi xwe lüveder fotoğrafa dikşinin beli evya jü teref hinek kesin nijat perest hat ne hat kabul kirin u eriş ruan hat ekirin ev jü mücarek ama düşübhe kararın şaredariya HDP u lehevler jü dinavi haftiye de lidici diplomatik Türk Türkiye erişek hatı rast kirin ev jü lisa mücarek u emeseri haber bidin. Sadegera pazet tirmehe temaşanın heja çarpın jo beri şu pazet temuze bu tirmehe bu sadegera sisya de semin de ya da 1016 de ko derbeya teşebbüsat derbeyi hatu bu kurunç taraf rehstina fetoyi seri de 3 sal derbas bu Türkiye ülke deriye de derbari embejin pakışkırna fetoyi Türkiye u mücadele FETÖ'ye re, lüküye de re, u bazı tırmehye de çı çı bu, çı kavmi bu, ama vecid huazın kısmaki haber bidin. Davi edici, sisteme parastına füzeyen ya S-400 kuamdi becin, S-400, serveci hem huazın haber bidin, levra, demek direj serinin kaş hatın kirin, evci davi edi, Türkiye ani stand u V sistemi ve Türkiye B avakirin serve hnek tehdit şu Amerika hejitin iro je Amerika disa hnek rayedar hatın Türkiye u hnek hevditin hatın ekirin evji mücarek mühimed rojevede keke seyfedin kerem künem de sveyvikin Diyarbakır ev kararı şaradariya HDP emseri ve seri avul haber bidin dedema kayyum ku seri şaradariye bu ev bajarı Diyarbakır ciye ku henu te avakirin nüvandera çen cami hatını avakirin he inşaatı vanji didomin beli şaradariya HDP ku de helbijartin de dis sahatin seri xwestin ev dere ku camili hatna vakirin de resmiyete da de fermiyete da xwestin ku camiya texin vak kaçak vak ne resmi ne fermi bin duvi reji ica navi Yazmin Ghanem ku serdari artışa İslami ku Ahmed Fethi Gürgün xwestin navi ve jij ve embejin kolani bidin rakirin. Ev tiştek çoğay yani lazım ev çoğam enfam bikin arasti. Pirşin ve de resmi bikin. Bismillahirrahmanirrahim. Cibu hati gütün başım var ve ev kanununa hati gühettin fiyem beke em muha beycin. Vakti yek erdeki yuhebe em beycin dehtin merdi yuhayı. Te şaradariye de be ez fazın ve erdeye kaş imari bek. Cibu hati khani teşe beşekirin ez vekim imari. Beledeci lugar kanuni cesedi çel erdiyi pardık. Debe ev yaşta jibo parkı, ev jibo camiye, ev jibo arabaya kule park bak, jibo mektebe, jibo işte sağlık ocağı, jibo matışta cesedi çel erdiyi cedisine evvel gök kanuni. Ne lugar işte ki? Yani kanun debe ki ama bizim devi arda ve 5000 insan ama bizim emriye kule pey bedomin, te binayla çeki, jibo 5000 insan ara yek cam yek lazım. İşte cek amacın araba kolye parkın cek lazım. İşte cek dar ki hep bir dünya şart yarın neşinayı da park lazım. Van işte kanun re nişandayı. Belki o kayyum be şaradariya Diyarbakır şeytan yek o hakir. Gote ki
جوی سدی چلی جه که هاتی آلیدان یعنی هاتی پارکرن گش جبوشی نایی قانون کی وها گوهرتن یعنی جامی تیتنه تو جه عربه خودی پاپکی تیتنه جه که اوی سالق و جغلی چه به تیتنه ساده جه وکس جبوشی نایی جی هاتی بطاندن پاشه خودتا ایشوان لحف راتنا آنیتا قیوم هات سروان پیشتی که قیوم هات نهید که وانا چیتی که وها شیطانی کرنه رابو تسی قدر سا ویجدانی خواه گو افیا وحانا به جیه کی پنج هزار انسان لسر آوا به جامعه وطنه به ابنا به ابنا انسانی یعنی گرک وان انسانا دویدن کبن مجی خواه بکن زارکی خواه بشنن قرآن اشتا پیده که خواه بشنن ختمه جیه کی جوانا سبه یعنی جامعه نک امه بجن امه جیه کل مجی تنه بکن ام وها فهم نک یعنی جامعه جیه کل دارو دارو قرآن ده اوا فرمی ده دوی مکان دینی یعنی نبتنه جیل میشه یعنی امبیشن داره که کو غیر مسلم لی هبن جوان رجی مکانی که کو عبادت بکنته دهیم اینجا پیشتی که قیوم و چیتا آنیتر اصلی خوی بره و قانون آنیتر اصلی خوی بره جی انسان می ای دیندار جی انسان می ای خوی خواد ریو بو گوتون اقلاش باده که با ریو بیه داتن احتاج مجی پیهیه پیشتام پیهیه که امشخورت و در عبادت بکن رابون جیه که تسیوان دهی وادا کرن جامی به انجا کن جامی در اصلی خود دوی نفچه قیا پناری ده 305 هزار ده انسان تی جیانه خواه دو دامینه دوی 305 هزار انسان لگور قانون لازمه که هفته مزگفت هبه لبست و دنری 30-35 مزگفت هنه یعنی تاوی که دو قطعوی جی مزگفت هی لازمه ایجا وانا نهیرتن که قیوم ای بر قانون آنیه سر اصلی خواه تبی شیطان وان راحت ناهیله یعنی امن هر محکی بره اف بالیوزه ای امریکا ای ادانا هاد دیار بکر هاد دیار بکر هنگ تشیوان گوته پیشتی که هنگ تشیوان گوته پنج پیشتی که او چو پنج رو شونده ام بالا خوب دسته پنج رو شونده وانا مجیسا بردیو کم کرن دو تشتا دخصن یک که اوه دیسا اف جی که هاتی قطاندن جبو شینایی جبو مزگفتی جبو مکتبی جبو سارق و جاغی جبو ماتشتا که هاتی قطاندن دیسا کرن سا اصلی خواه یعنی اوه ساجا جبو شینایی چه ببه اف یک یاد دویا دیدیا بکر بکی حضا حفظی ده کوران هنه یعنی جهده هنه جوان حضا حفظی ده جهده بس ناوی ایاز بین غنم لیه و جهده ناوی خواستن که گوهر کرن وی اج خصنا وی قانونا یعنی اوی تقبیلی 25 26 بره وی قناص سر وسندره این تا کو نه د بین کی ما د وی بر یارا کو 25 بره مسندی ما قالا خرا کرنا مزګتی منکی متشکی وه نه غوتی جو خاطر ام اف حلوا فین بکن ام بین سنه وی چی لوکا کول مانجی د بی زرمه کی د نره کو سی انسان کتن حودی وی فیکی وی دخل یعنی شف ام تری وید خون، ام بیان میوی وید خون. بالا خود یک بسیح و بوان کار. یک فله، یک یهودی، یک مسلمانه. در جمع یهودی دیگه خداش. اوی فله جیرانی منه. اوی مسلمان جبرایی منه. ما چپ تکه تکه تی حوشان. راد به تعدیلت که وی لید خه ویش حوشان خود دخه. پس اوه دگره ای فله. یهودی بی آخداش. اوی هم برایی مسلمانه. ما چپ تکه تی تکه تی حوشان من. تو بچن اوی تی فیکیم دخی. لویش دخه. پاشه جی تی ود گرم مسلمان دی به هیچ بیخیت با تو چه با تو لجن وانا تو تی تی حودی می تو نام تو وانا چه دکن وانا لگل وان ملتی ما ایکو رای خود دایوان ایکو دنگی خود دایوان جوان دی بین دی بی ما مزگفت جبو خاطرم خراب می بریان استن دیه چکی وات نیت بی آوا دی بی بریان برچه و تشکلی نان استن دیه منش چه دکه وی انسانی کو رای خود دایوان وان دا آلیک وان نرم دک نهیلک دنگی خب بلم که پس چه ویچه بکه دمشونده سه مشونده که وان انسان جه خور رو نشتن و اری بلد جمعی خرنا که ایجا اوه نامه یکی یعنی اوه تا خودم کی بیشنه جوان انسانی که جامیه چه دکن وان یک وقف به یک دنگ به جوان اوه مکتوب بک بیشنه اف جامیه که وچه کی قاچاق حیوان جه بله یا هنی خراب کن یا جی امی حکمی بکن بندر
Hatta tabii mesela ve çirkek mi gotte? Demek ki derhak iwan da embejin mahkemeye gibi, bedel mahkemeye. Yani tabii iwan hak gibi kır. Veya mekanik ki kaşa hatiye çek. Ve kaşağı ve mali devlete ve dasafite tere ve kaşağı bina yapacak kiriye işte ve o kısmı takar işgal kiriye, o kadar metakar cezavi eve ve tev ceza ki mezun bedvana. Yani debe Yavuz Hüsnüz ev sahibini bastır pek bir türkü vahiy. Ve havi evi van insanı khiyar khuaz van insanı ko xuda hes dikin bavuriyam xudi heye evi van bikin bin çav tahdil van bikin. İda van keminek çekir, xudi tarzı keminek berman çekir. Keke Mehmet Baran, vaj çeşve meseleyi fahim kir. Arasti seri avul şuha ev belgeyin ku derketin u ev kararı ku standine liber çağa bu. Ya çapemeni da jü derket, medya cüvaki da jü derket. Beli vay kanuni on mıra ne jü. Liberi Seroki Şaredari Adnan Selçuk Mızraklı Ser Malpera internet eda beyanat ekda gotuştek u hatini inkar kir. Beli. Pişti wi ija kararı navi kolana Yazbin Ghanem ku veguhartin u tepki bertek ekmazın derket dura disa beyanatekten çafemeniye durda kabul kirin gotun kayyum tiştek nel re kirye ne fermi kirye uha embejin kararı kime ki mecamiye harap kintine lebele me wi karar istendiye beli me karar rast kirye lehev Bele bele dijo haberdan aman hat femeko ev cami edi kaçağın yani ne fermine ne resmine sibero dveko okiko ma Mustafa asker kepçevin berderi yani jen bejin karar bişinin juanra yani ceza ki bu hazin juanra ligor ve ev gav paşa avetin ne yan xwestin okiko ma Mustafa kamoyi raya geçti tepki avan dahinin yani millete bu hapinin Emniyet şu beyecin şu Yani maksada olan zaten tedi emhini ahlaki olan bu ne? İnki belki insanı ko jidder ve harimame karibin bıkhapinin. Yana yani em cibala ku nezi hevin ve em duvalat ki de bhevra jiyana ku dedin devam kirin. Yani ma ahlaki olan hin kiriye. Tişteki ku bükün o hesabı olan neyi و یجی پشرو جوان اجبو دعوان زرار که جوان را بینه یجی ای کد خود دانه انسانی که تدی روی وانه نباش نزانن باش پی نزانن که او پی بحسن پی شیار ببن تشتکی اوسا که در کور راسته تشتکو کرنه جی انکارد کن انکارد کن احلاقی وانج بری دا آوانه یعنی مثلا هم بیجن دورتیولا شی باغلر البر جزایی نه دورتیولا باغلر باغلر البر امنیت جزایی دوی دریدا تدی تقاندن کی پیک آنی بمب تقاندن و مال خلقی بسری بنا خرابی مال خلقی بنای خلقی آواهی خلقی بسری وند آنی خواری انسان بیری هاتن کشتن سبی پیرک هاتن کشتن کی دور در باس ببیا و او باتا کشتن یعنی یعنی تشنی آوا اهواتن کشتن جی تشنی آوا دکن پاشی تدنری تدیل حسابی وانای دکارن بیژن نام نکریه هنکی دنی کرنه یا فلان کریه بیوان کریه یعنی اخلاقی کی آوانه وانه بی هوا یا مجبر داده سانه لیبل انسان من زنم تشتی کل خریبا مند چه انسانی کد هریمی دا جیانه خود دن دوام کرن و با اخلاقی وان جی دزانن و دزانن کو تدی حاشا جوات کو نوسا جد ویژن نوسا جد ویژن لسروی جدیسا لپیوان دیچن دستک ددن وان وان در خم پیش و در خسنا پیش بونا وان جی تدی وان اجراعاتات کن ایجا سویرو وقتی کو لیخن جامی کی خراب کن او انسانی کو تدی دستک دانا وان رای دانا وان یعنی نزانم اوی چوا جوابا خوبدن ایجا ناهیلین که او جوابا خوبدن یا جی بجا عقلی خوب بپرسن و جا عقلی خو مثلا تشتکی ریکی ببر خوخن همان تدی تنیری بر وان ری شاشت کن چند ریا درد کن بر وان دویجن نا تشتکی و ستنه ای دویجن تشتکی و ستنه ای و دی چاپمانی دا جی وان قراری وان تدی آوائی لویدری نه و نشانه بلدیا وان جی لویدری قراری وان و امزای وان تبلیغ دارن نه، شکی و شاری نه،
لسربيا جي ديفيجن نامه تشكي وصدر نخستي حيران ام علاقه ما خلقنا جامعه بهفتنيه اما تتيني حاله كي وسك ابيقا شاخ الويدري هنك يا قانون سزي كريه تشيل ويدري جامعه تشكي تكريه جامعه تانيه كريه قونمه كي وسا تكريه قونمه كي وسا كو هما يكي سيفيرو يكي كو وره ويدري روني ببيجه و قاچاق یا پیل و دری چه ماهاتیه چه کرنه که چه کریه و بسر دوان جزر جی بکه و کپچه خوشی بده که اگر که ارتماوی ببینه و کپچه خوشی ببه و دری خراب که یان جی ملک و ببیجه و دری تا دی جیه شینایا ملته یه و نجی جامعه و دورده جامعه چه کریه جامعه جی و قاچاقی چه کریه انا یک چار جامعه وسانن اما دورا 12-13 جامی چه بونه دادی او ایمار بارشی کد ویژن در خستن 8 حب جامی یعنی او ملت دوراوی دیسا بخیراخو پرا توب کرنه چونه دادی او قانون درکت مراجعتا خو کرنه او 8 جامی بپریخو ایمار بارشی به وی شکلی خلاص کرنه یا نه وانجی خرات کرنه یعنی بقانون دادی کد بنی گوانجا قانون پریویدان یعنی یعنی او 8 حب دیجی وی خراب کرنه انا 4 حب دادی به ایمار بارشی وی امکانی ندانه وان جوانه را چهار حب قاچخ ایجا اموان سر مسئله که اب جامی نه چهار حبن یعنی تا دی اوی که بلای سیف الدین جی گو ده ایمار قانونی وان ده ماده هجدمین ده دویجه هر جی 5000 انسان سر 5000 دجی که ده انسان هفن و جامی که جوان را ده ایمار قانون ایمار ده گره که جامی که جوان را جی و بلی ببه جامی جوان را چه و 5000 انسان او نافچه قایا پنار ده 35000 انسان هنه و یعنی تو توب بکی سی حف دور سی حفی جامی هنه و او قاس وی جی کو تدید نوچه بیا قایا نافچه قایا پنار زوبلا بو مزن بو بینای زیده کتنه هر بینایی که گندکیه هر سیتایی که گندکیه او دور دا جی جی تمام انسان ها لگوریوه ماده او خودی اردا جوان جی سدی چل گرتن اردوان گرتن نکو نگرتن اد سدی چل دا پایا جامعی جی تده هیه نددان جامعی پشتی کتا پایا جامعی ندائی که او تدی کدوه جبوه شینایی یشیل آلان اگر که تو بویجی من وی تشتی پایا جامعه ندائی و تحسیس دنه ندائی که من تفکریه جیه شینایی و یشیل آلان که اول که داریه و جیه جامعه که داریه دوانب که جکی را پیشکش کریه دورا 35-47 جامعه کتم بونه نخویانه یعنی تج ملت جبو جامعه 140 پایا جامعه جی تی دایه تج ملت اردوان جیستن دیه اما تا ازنا جامعه ندایه تا ده پیلان دا جی جامعه بلی نکریه تا ویش که را پیشکش کریه یعنی 8 جامعه نینن 40 جامعه نه جی 40 جامعه ساده جد نافچه آقایا پناره دا جی 40 جامعه حق ملت هایه که دعوال بلدیه وکه به ویژه که جیه چل جامعه مهن الکده یعنی ویگا رایا گشتی یعنی قامو یعنی ملت دیار بکر نه سروان چار جامعه یعنی جو هشت جامعه لازمه سر سی جامعه سی جامعه دعو بکن جامعه دعو بکن بله چونکه جو خودی عرده استندنه عرده وانجوان استندنه و جی ندانه جامعه جامعه جی احتیاجی ملت یا اینان جو باوری ملت مسلمانن ها برا خریستیان بن اگر خریستیان بش بو کلیسه جی جوارا جی بکن اما که خریستیان جبالا لورتنن کلیسه چه ناوه و جامعه چه بوه ایجا اویا نافچه دیار بکر سا قایا پنار تنینینه چار حب نافچه مزنن باغلاره یعنی شهیره سوریشیه قایا پناره ده تمام وان نافچه آداجی اینی مسئله اوه لکو دریج خلقه جبول سرناوه جامعه سرناوه هشینایی سرناوه مکتب و سالق و جاخی سرناوه وان تش تسیسی ملت
سوسیال تهسیس کوچرده بیشین لسد نوی واناج خلقی تا عرضتند نه و تا جین دای جامی کوانت کدری نه تمام نفشاده ویتشتیه. جبر که قایا پنار اندبیشین زدتر پیش ودشه و شهری نیه آمده پرسکری کامازن دوی در دهایه بریا قیوم مره سر بلدیه و شهرداریت خدسته خو. در حقیقت معلومات هنده دست می‌دا بلدیه چند جامعه ایزن دایه سه جامی د بریا کو قیوم و رسری اوقات انسان کد قایب نه اکثر قایب نه سه صد و پنجاه هزار انسان دوردا شهری نوچه بوده و بجیبونه و لهمبر ویا سه حف جامی سه جامی حتی مترقاره ویجی دویجه دوی چار میلیون مترقاره میدانه که آلانه که بویه جی جیانه و بیناته چه بونه اینو قایه پناره سه هزار مترقاره بینه چار میلیون مترقاره جی جیانه نو چه بویه سه هزار مترقاره دانه وانه او جی سه جامی جی ازنا سه جامیه دانوان، اوقات انسان، اوقات آلانه کی مزن، سادجه سه جامی ایزن دانه، وقتی دنیجی ایزن نه. یعنی نیارتیال قرشی جامیه به ذهنیت جهپی در زمان دا تدی جامیه کرنجی حسپا در دشنجه وانه دجه. اف جامیه که آنه چه بیه به پر ملته، میری کارا به وجه حیران از قبول نکم قاچاخ از دوی جامیه دا، جبو اشتا سوسیال اتکینلیک آلانی از فلان اوینه بکمه که برا ثبیته دا بلیزینه بکه یعنی بله ذهنیت آن دا او هیه امپر زیده وی مسئله دریج نکنی که مسئله میدین جهیه سوال اکو ها تی پرسین گلو وی بلدیا آمده تاوی خلقه بلدیه و دکار به کفچه و برجامیه جبو خرا کرنه مثلا ناوی کولانی عیاض بن غنم لگوری من و گوهراندن وی ناوی امبیجن گاو آویتنه که ببر ویوهیه ویوهاتشه یعنی پرزیده فرخه که ناو داتنه یعنی وانا او مسئله که مگوت یا یک دیتی که سیاه کتن حوشاوی یک بی یک وان دخلوپی نوها وانا که او کمینا وان چیکری ناد درنه کتن حوله بکی چهار مشین نوی وانا داتن اکنون نوی کفچه خوب نبردی. جبو چه داتن ایب گوتنا، اش خرکیب گوتنا. اما جبو پارکی جیجور وکن بس ام جین آبینن. اگه جیم اب که چیه وقت برای محمد بران گوته. اول جامی. اول جیم کن جامی با. حالا ما پشته خود دا قیوم از قیم مفاکدی. وقت ثان کی انسان باورمند. اوه وان جمری نشان بدن وان اشتا انسان باورمند به دوست تکلید کن من هم پشت خودم وان چه وکر حال بکی وقت برای محمد تقویت شونا چهل هفت جامی حال حاضر تنیه دی نتیم خود جا کذا بکید به مالی دبیش خم خود بید به کاتو چه که ایشاف بخون تی مالی دخال مالی دبی کا و خورن داشت چه کرد بیرو خورن تنیه کذا بید دبوده به پسیکی خور خواهد بسی که دینه دوی خانم دوی افکار 3 کیلویه دوی کذاب کمای آوج 3 کیلو بود دوی افکذاب کا بسی کم که افسی بکه کذاب من اینجا که وانا خودگرایی 47 جامی جیوی دانه جیک یعنی یک جوان هب کروک و جی جامی و نهشتی کپرق پارچت نیه جیک مکتب لی بدن مکتبی است نیه جیک سالو قاجعیش بکن آوج است نیه و چه کریه جهنم کا پش کشتندی یعنی وانا زنم که وانه کشته سیوان بی نکه وی جامعه خراب کن هر چیزی که خدا داده نشان دادن وی خراب کن چون جهپی واقر جهپی 1920 پی و حیا 1940 چه چیزی که هی امروز مدرسه امروز تکه امروز زاویه نکه جامعه تنها چه چیزی هی که خدا نشان داده که دین خود دل نشان انسان داده دبیره انسان دینه جهپی گشی خراب کرد بله اف مثلا ناو و گوهراندن ناو کولانی شخوا اف جروره شیکی جبو بلدیوان جبو شارداری حتی و فعلنجی کرنجی آنینجی لبلی والیتی
لدجی و قرار اکستند و سریل محکمه خست و قرار و تابله کو ناو سر به مسئله گاف پاش و آویتن سرو که شارداری مزن گو مه خطا کر دویدا و سکا مه وی قرار نستند بنا مه عجله کر شخوا اوی گوتنا وی جی تدی شخوا قبول کرنا سو جم عجلت کن یعنی ام هنگی دشت عجلت کن. بلکه یعنی. پاش تج مرد ویژن هر نویاب کن ویاب نم عجلت کن. یعنی دالی خدمت ده عجلت کن سر چعوا. دالی خرکرین عجلت کن. و خرکرین جی اینان جا ملتی عجلت کن. یعنی آنها میرک مثلا تدی وی تشتیج بلکو تبکی برتک چه بون ملت بوان حسیا اوساد ویژن. یعنی آکو آنها دوی وی دویجه قلبی وی تشتی نویش. یعنی نویجه کو میان نشکر دوی معجلت کر. بر زمانی یوباتا دها مرحت کاریا زمانی که کتادی قاموجی مکاریا بخاپاندا دوی زمانی دم شیب کرد نه وجه مخاطع کرد. او میرک بدهی خویی عینی بدهی خویی افاده جد که دویجه یاز بین غنم کیه کی ویناست که دیار بکرد عینی ویجی دویجه اما دویجه دکتر ایلهان دیکن دکتره او فلانه او بیوانه او هر کس ویناست که ام دخوازن ویارا کن ویا دینن یعنی نه مثلا وی تا دی ام سر شخصا ناویش یعنی مثلا ای از بین خانم جی شخصا کیه او ایلهان دیکن جی دکتوری که آنان دخوازن ناویی بدن وی سوکی وی جعده او جی شخصا کیه امون شخصا سر اون شخصا خبر نادن ام لسر حساسیت اسلامی خبر دادن یعنی ای از بین خانم دیر کی اسلامیه وجبوک اسلام بینن دیار بکر او امانتا باوری اسلام بگینن انسان ورجی مرکنا به مهاج مال خود دور بون و به ازیت به زحمت به حرب به سقنتی هاتن مثلا وان در فتح کردن و باوری اسلام دین اسلام جوان انسان را جو بیجن و نگر یانجی و نگر یانجی و دری وفات کردن بعد ایجا که لسر ویاجی میره کت بیجه کس وی نازناک اما هر کس وی نازد که تو وی نازناکی هر کس قیمت داده که تو قیمت نادیه که هر کس یعنی او انسانی که رسول الله صلی الله علیه و سلم را حوالتی کرنه صحابیه وینه وی دیتنه البرچوکه وی درس دیتنه هر کس وی نازد که تو وی نازناکی قیمت هایی هر کس دزانه تنزانه یعنی او ترادوی بی شکلی یعنی وان تشتی دلی خود جار جار ندارد خند در با مثلا تا دی آنه دویجن فنه که مرو آوه مرو لید نیره فنه پشمان بوبن فقط نکو پشمان بونه وان معجله کر او ملت چی تا دی پی حسیا مدورده یعنش کرد دویجن حلبو که اوی تشتی بی قانونی که آنه درخصنه گیری نزوارتنه یعنی دوامه یعنی یعنی لسروی اراده خو سکنان دینه یعنی دوی داری دا دوی دایی شکلی که دا گیری آدم ناویت نه وی قانونی که دا گش کرنه جاردن نبرنه سر اصلی ویه بری بله لطراب زون ایری شک نجات پرستی هات راست کرن نیزی پینجی کس جه عراقی جه کردستان عراقی یعنی ترکیه جی فرمی جویه اوسا قبول دکه یعنی او در هرم کیه نابویجی کردستانه جوی در توریست وقت توریست هم تین ترکیه لورا یعنی ترکیه جبو که توریست ها بکشینه ولاته خوشی گلک خباتان دکه گلک رکلامان دکه گلک انبیجن خزمتان چه دکه جوی در جی هنک انسان تین ترابزون وی در انبیجن دگرن و عادقی که ود کن ویدر لسر امبیشن آلا کردستان هیا عراقی هنک نجات پرس ایریش دوان راست کن ماموست سیفتین اون وی چواد خوینن یعنی او زیهنک چوای هیجی دمک و ها دام سری خبر دیدن هیجی ریاکسیونک و ها در ترکیه دات دی راست کرن یعنی براستی تدی پیوای انسان گرک حرکتی وی هفدو بکرن اوان دو گوت که سالا بره مسعود بازانی گوت امیر کردستان عراقی امیر دوت کوا بکن ما بیجا کوا سنتیه اوانا گوت ام اشتا اسرائیل دوت اسرائیل امرو قبول نکن وی پیوای گوت خود وی پیوای خانه خود تالا ریوان رش کرد چند مهنه کت نابره شارداریا انتاب فاطمه شاهین او چند انسان که اسرائیل وطناشی بون تو مسابقه لیسگه ده آلا اسرائیل وکرن و گرکش هیجان دن کسی برتک نشان نده
ne gotun yani madde ki hün lehember İsa ilin vay Amerika hat dinav şara dere ve emezin de bayrak alaka hecandın ve tengi hana kir. Bes eko khudetala juana bra nişandaya eko khudetala de harame wan da juan ke cilane wan kuvana ala Kürdistan ya navi Kürdistan peş khasını le hirspun. Yani evana hınek bu akli wan dilizin gerek emviye fiyem kir. Heşi wan ne heşi ve veşi dikir. Hınek beri wan dedin ku iş xerab kin kunik beri wan dedin wan sor dikin ku dve harama da her tim nikaş hebe. İro MHP yek CHP dudu iyi partici de takım da şevanı o HDP. Çi demi levan devan harama gengeşi hebe, pevçun hebe, şer hebe, xuyn hebe, evana bi kıymet bi. Rayı wan zede bi. Vaktik arami hebe, vaktik aşati hebe, vaktik helhevkin hebe, birati hebe, ne kez gıyo kadı MHP, ne kez gıyo kadı CHP, ne kez gıyo kadı HDP. Yani evana her tim duhazın ku gengeşi hebe, ku behevketin hebe, pevçun hebe, da ku kadu kıymeti wan hebe. Yani cekik arami le hebe, eme bizim kurmancu, arabu, türk, ufarız, kış birayı hebe, nüjedu hazdıkın, cirantiyan wan hoşu, qizdin hebe, ticadi pevdikın, ku yekin nicat perest vore be, ez cıva çetirim, ebu kış yupka vutin. Ve tüçüd bir şey. Ne var? Ebu çakı bir kıymet bir kefe. İda vana çedikin, bala hu bide, eko de Trabzon bertek nişan dedin yek insan ki heşi vi nefseri vi yek insan ki tunu kabici vi insan insan ki oturaklıye insan ki Rusbiye yek mecburi fizike yek vatanı hatta menji yek bir evya yek je saroke vani fetva bu goj bu çe le Trabzon eftişti han çedibi yani viyam juan bista yani govate ki he feto ji tarafê devetê nehatibû rexnekirin işte çapên şabirî feto li alê qeredenîzê xebatekî pir mezin dikir heta yekî qadeynî gotibû gotibû ya erdê me pere nake çandin li çê nabe pir pir xwê hinekî çay tê de heye hinekî fistek tê de heye fefindik tê de heye vekirin çikî pê nabe ama govana hatin pere dan me ew pereyê ku dan me em dixewna xwe de nabînin avana em kirin xwedê qîmet em kirin xwedê pere بس جمع قوتون هنا نهر نظام حقيقة بيفيدا نهر نفسي بيفيدا هناك ناف ماف بتشنا بكرن إذا وان إنساني كو حتى نهار لسري چيا مزون بونه روي پراديتن او صور بون بملتي كو جوان حتى نيوانداري بوان كتن يعني لازم اكو مره في چيش جو خب برسي وقت اكو حضار و نهتاد و نوتو نوازده ده حربا كو خلاص كرن قوتو شواشي تسبيكر Le Trabzon'u Rum Pot Cumhuriyeti hebu. Yani. Bu çeki Venavi hebu. İlo Venavi apkıveçu ev yek one millete eku binaviyan Rum bun ev kırveçun. Dibiyan dağdaki gelen bağdaki nikovya peki Türk'e vahiyye. Eku jüve çeki jidel ve hatın vederi ilo ji tem belakwa de khudiye mali dedin. Yani asıl eku khudiye mali vakti eku emdiroki midekin kurmancı vederani yani. Ego ve Anadolu'ya da ve çarık kurmanç se hadasar bir yere, çar hadasar bir yere, haya İbn-i Kesir de be, vakti ki diloka Hazreti İbrahim kaldı ki, dövü de kala kurmanca dike İbn-i Kesir. Diloka kim dekin? Mene diloka kurmanca ki dövü Anadolu'ya da haya şeş hadasarı hayi. Ama vana do hatını iroji ev terörizmi nişantıdır. Bele, em bahsu kala kesin nijat perestkin ve zihniyet edikin. Evet. Haberdanın evra neras ne infami. Her emek heye nave ve Kürdistan bölgesel yönetimi Türkiye Cerad Vejin. Her ema Kürdistan'ı şu nave fermi eve. O Serok Veziri nu hatene kandın. Neçirvan Barzani. Rayedari Türkiye çun dibinwe aleda dibinwe bayrakheda wan tebrik kirin hatta çan roberi hatubu Türkiyeci bayrak havan alavancı Türkiye şu çıkılan diye lebele tebi van avayji valitya Trabzon'e van keseku erişon hate rast kirin jbuan muhafaza bikin yani lazım ku wan muhafaza bikin wan khassin bin çava u duru roki duru wan bin çava da hissin Beli kamu ya Türkiye arasti gelekçe ve kararı destek nekirin. Hem ve erişe destek nekirin, hem ve kararı valitiyat Trabzon'a destek nekirin. Onun için çıtı hazım becin kekin ben, Mehmet Baran.
Eşku jiberi de hatta ana tedi tişti ku merib dibine liber çava de her imam medajî. Ev devleti derva tuhazin ku be nava meberi nav hevdin. Yani yaci tuhazin ku aşihti ki birati ki nava meda çeyne ve o her tüm şerru pepçun heve planı programı kul ser vanatkin. O jibu ku ev tiş devam bike car carna yem davajin ber insana. Yani vakti le orti tişteki tine ve o tişteki kutadi haqqi tamamı insana çıve haqqi kurdaji ewe. Evji insanın o ne kurdi nava Türkiye neji ji devleteki din hatine nava vada ji sinur heye alaqa ve o vedri ji heftine yani ardevan ayriye ardeva ayriye. O vakti ku tedi rayedare devlet avajı ve hükümet avajı vakti ku tüçün vedere avajı bir fermi kabul dikin tüçün meclis avajı o juvara protokol çeydikin ve ala avajı seri direk ana yani dibinin kes itiraz naka ve nainin khuari madem mesele ava çimal vedere hun qadaha dikin o hun kabul nakin hazim nakin yani divirda aslında tişti ku zihniyete pekeki priku zulme kiriye o tüm tişti avajı dukhaze mesela zihniyete pekeki çıkas insan ben kuştine yaji eziyet zahmeti li insani haremi ben kirini yaji li kurda ben kirini li hasabi vante çünkü dukhazin li ser nehaqiyi İnsan bali meşru meşrutiye xudishan bide ama emjberli zulmel vatkin emji haqqi va jwan destin hanik insan jiten ve oyni o tadi bi tabirat turkiye divje ekmeyne yağ sürüyor yani ten ve oyni o insana berbuwan dandeden yani yani vaqti ku vantishta merd xoyna hakikaten tadi yani emji Kurmancın kurdun, devbabeme kurdun o aslime eve ne Türk dikarın aslime jisar men rakın, ne em dikarın evan jisar van rakın. O dayina khuda ji jibuku aj devbab ki bifim irade desti midanayi veya desti khuda daviye. Jibuku o insani hücumi jibu Kurdistani hücumi vi insani kiriye ku atki ki da avetiye dorastiye khu İrada, evji ligori irada xoş jiddi u bafki Türk natiye dünyaya. Xoda u idaya. Yani bivi düşünce, bivi akli, bivi feraseti kulli binirin zaten tişni ava, sıkıntı ava çeynavi. Bu vakti kuhun bivi şekli li binirin, evi hünükci mesela, embejin, yinükci çün Erdi Kurdistan'a, Iraqi, ve Çıxı evil uyderi jigere hani hücumi webkin. Jehun jigerekli uyderi alakı benekin yani. Hani o sene tedi televizyon hazmına ki bile derici ve hani mukabele mukabele bıkan karşılığa tabidin. Evi veya hatta kudur ki evvel hesabı ki var ha. Evi menfaata kedi bir işi dava. Hem cirani evin ve menfaata Amerika ve devleti Avrupa iyi ve ve mebeli havdu bıdın bir şekli. Hem ji koyna havdu brejin o dünya ile havdu tenge bıkan yani. Bele. Mesela mey du veraji arasti erişal diji diplomati Türkiye kurdu Kürdistan'ı hatırlaştırın hevleri hatırlaştırın hem ve erişe em karım vere girebdinirsa ki kesefedin hem ji dostaniya herema Kürdistan'ı u Türkiye'ji dinava 24 saatte da eve erişker derdest girin. Van girtin u yani ihtimal ekmazın ekuan teslimi Türkiye'ji bikin leura hemalatiye Türkiye'ye. Yani şimdi acayip çedibin daha damak Türkiye o Kürdistan'a Irak'ı daha bir anda germayı çedibi, lehefkirin çedibi siyasetten peşedere tüdünleri mesela bak evi mesela travdın çedibi işte bu hatta ki milleti yuvan bakın düşünmeyeme yan yeki tiştik asker lortiye küştün hatta asker dağıtın küştün ve deme ya işte yek yek diplomat hatta küştün. Yani avana nek ambijin tişteki spontanane, yek nek ambijin yek ola bir cihazı çok küştü, çünkü vatın neyi. Am bala kadın de PKK ısrarla gömenek diye, hedefeci rahnekir ev tiştihan, ki kiri evdikin. Yani vak listeki kim bezin verhey. Bu adına hoş bir anekin,
eğer ku ev kes ne hatna ev şahsiyet ne hatna girtin evi Türkiye muhtemele ve aybeki buna jubu Kürdistan'a raqi ve liservan aybeki bidetina hatta o ivan sujdar jidi bu kubkirna lebele hata girtin ev jibu kamuya Türkiye ji arasti resmeki yani ya resmi dostani yani Kürdistan'a raqi biratya xo nişanta wi girt بس ام هیویدارن ایک دو وانا کی ہے یعنی وانا ایک قاتل قتل کرنے ایک کتانا کشتن وان قاتل دو وان کی ہے یہ لازم ہے اف قام اوی پی بحث یعنی کہ ایا ترکیہ جی وچتیان وش رنگ جو اجو ترسم چونکہ قاتل مزن بیا رسمی بیگنا باقتی مزدہ ایک امر دایا وانا ایک سلاح دایا وانا یعنی کہ امبارا خود دنے خورتکی تی عملی بیشتر سه چهار سالیه بچیه تی دنره وای اشته بالی از اکلوی درایه یعنی بیگ اچی اچی لوی درایه رونش تیه او دهم نیوان دخو نان دخون به بعد دکن اول برا اچی دی مدده اول برا ویده برا ویده او تکش وان هر دوی دنی artık vak radben şpiya ko tişeki pey bekin bu hawe radben şpiya o avya de jehote had ya jit kuş yani buna bala xobdi aftişeki pir tecrübe lazımdı ki aftişeki pir akıl lazımdı ki ya vi yaki vi insana pir xoş terbiye ki yani pir mezin terbiye ki diye ko ola ki fele ki va karabe bek nek insana ki ömür bejin 17 18 sal diye işte naşiye aciz bir çiye pereje xosti nab hava ki çek vahanne. Akıl ki mezun. Militane de kampada mezun yani. Ha ev her diyor bırak ki Seyfettin vitişti bir ne ki ev her diyor ku hatna kuştun ji ev ji Iraq ne yani. Hamalati vedir ne. Yani ev tuhazim ku tadi müdahale bikir wana jit kuş. Yani peşlik avana hatna kuştun ida viye ku katil brivi naha vekili HDP yani. Am vejbin zaman yani. Hoşkavi. خوشکوی اوکی مه ادپی یک یعنی گلو کی سلاح داتا سویا یعنی ایرو ده حرامات کردیسان عراقی ده کی دخوازه نابیرا عراق یعنی کردیسان عراقی و نابیرا ترکیه جهه وکی براستی هر نوعی خرابی جا عملی قطعه یک یادو ده هر نوعی خرابی جی فتو جدی ایرو فتو لویدرا هیزیو جی گلو کی قویتیم او یا راست ایرو امبارا خودنه لکردیسانا سوریه او پادر رو بری کم اخصر نکر در حقی مجارکی ده دوره تیم مقال کر که سوری عربیستان که وزیریوی هات راقا شل ایدلی بی به هنکه پیاده را تکیلی کر یعنی امبارا خودنه هر نمعه شیطانی دوی حرام همه کردیسانی ده دخوازن گنگشی درخن دخوازن ما و برای ما براهو بدن خرابیه مثل کرم گرک امشیار بلوی دارم ایریشا ترابزون ایریشا هولیر از وان هر دیا یعنی دیدم برهف و ایک رسمه کی درتی که کیم امت باران اون چه دو بیشنش بیرم یعنی تا دی مره بوی شکلی مثلا اولی هولیر چی بو یعنی مره بیجه تا دی ترابزونه تشتکی لاله تاین مثلا ویدری بهیست ویدری تبکی نشانده تا دی مثاله که ارنکه که نو و بتنه که ما آنا بهیست و دیته و و ساوه مروی به حسن نیت الی بنیره مروی تا دی لوروی چه بو هات کشتنه اوشی تا دی چه ابرده ای که تحمل نکر مروی بیشه اما در رنگ وی مسئله دا در ترکیه دا لعالی قرار دنزی جی لعالی آنادولی جی یعنی انسانی کو یعنی کردم تحمل نکن نجات پرستی بکن و هجوم بوی رنگی پر چه بونه جی بلا که پر چه بونه مره بوی حسنونیت الورانانه را اوانا به نیارتی که مزن بلکی مثلا هولری نیویا جی دی سلوی داره نا تحزم کرنه بسرده بچونه حتیشتی مزن کل زورا مرف دی چه ام بیجن ویا تا دی انسان اکی بوی شکلی تبکیه خل الهمبروان نشانده بلکی نزانده ام بیجن نزانده یعنی بلکی نزانده کسی ایج هرمه کردستانه حتی بلکی هایا ویج هرمه کردستانه جتنه به بله نورمال همولاتیه که روی در کردستان دید و بر تک دا چه موالی
devama bir tiştiğine او مهمه گرک مال سر ویده بسکنه و گرک مال به ذهنیت قبول نکه و گرک اگر جزا مره بکه جی حق کو مره به ذهنیت جزا بکه و وقتی کو اراده حکومت سر وی تشتی هبه و سر براتی مو و انسانی ویدری هبه و وان سینورا کرنه ناوه ما مر انسانی مروی هبدو زارو آپه هبدو اقربای هبدو جهف قطاندنه به اوینا مجهف قطاندنه سینور نوا مدانینه او سینور نوا خراد کن و قوتا خود کن یک یعنی اگر مقصد که وی براتی اتاسیس بکن لازم که حکومت جی نسر ویا بسکنه او انسانی که وانتشتا کرنه ایکو رای دار نسر وانا بسکنه و نیتاوان sorgulanmış gel ka mesela efçiye çıma bir şekli ser mesele ser mesele de çıktı. Çarpınç da kime heş bu naveri bazı tirme he arasti çenram serda derbas bu çarpınç roberi sağ gera fazla tirme he bu mesele nuha hadise nuha da sağ geren wanda tene haberdan jbu hafıza milleti, bu zihni milleti, carekti nüve. O evteni dimen, o görüntü tene ser ekranan. Dişe mervuan roja ve ka euro, ev şevniyim beji. Merv henek de dünya kuda van embejin hadise carektin diji. Pazde tirmehi, jubu peşe roje, jubu salim peş, jubu nesli peş. Hakikaten rojek mühime. Yani Türkiye خواستن دست بدن سر دولتی سر اقتداری او کی بون رخستن افتو ده پشتوی ده کی هبو وانا هیجی ده شخوا پرسین پی سیاست هیته پرسین عجبا چخا مجادله یا بفتورا به راستی بحقی hatı kirin. Avana tabi hel peşme seknandine de salve geri de un çen gotuna da huazın çibeşin keke Mehmet varan. Yani de salve gera ve mesele de gerek mel servi tişti tefekkür büke. Yani merikna tişteki mezin davun berçave hu. Ve irada millet ipkirna bindeste hu. Uydi ve bufrutna ki emnizanın. Gerçi emnizanın yani tedil berçavaya. وی بفروتنا امریکا ته دی امریکا جبری حتی انا او اسکید اسکری در بیکو د نوا ترکیه د تین کرنی ای کول هب کیست کا پروگرام چه دکه دی سجی او بون اول انجیل کی پروگرام چه کریمون بخو د نوا وی ایشی داون یعنی امریکنا اوچاخ اراد کرن تانقی خو درد خستن لشکری خو در خستمون دروا و سلاح مزن داون دستیوان و لهم بروانجی ملت هبو جبو که تا دی اوچاخو هلیکوپتر خورا کرمون جبو که انسان پی بترسین نین بو یعنی مل برچعوی خودی بخو بوان سلاح استعمال کرن انسان کشتن بمبا آبیتن دسد و پینجی و یک کس انسان کشتن ایجا بوی هوایی ام تفکر بکن اگر که ملت بسر نکتا و ده خود دنکت نپیشی تانقا نسکنیانا و بلکی او دسد و پینجی و یک حو انسان ویچه خینات نکشتنی و بدستی وانا و باتا او دیسا انسان بات نکشتنی اما نه دسد و پینجی و حو کی و به هزار انسان بات نکشتنی و به هزار انسان بده هزار انسان بات نگرتنی و توپلاما قامپیا چه کرنا عینن اوی وانا ببونا چونکه پر زیده یعنی فنا اسکری darbe dinji ve ni buna yani. O ve tam belki bi deh sala be şaroja Türkiye insani Türkiye o zaru ke me gelecek u be şaroja me ev kırna bini ipoteka ho ve vi memleketi buharına o zengini vi buharına asker usanın o ev bifrotna ke emnizanın o yani bi deh sala ve Türkiye گیری بچیه و بخوان نه تا اوی نه تا ویسه و یکو آن تی دای. دستی وان داره دمان آبری هی دستی وان داشته امبیژن معلومات چی پر هنه. یعنی تمام وری ترکیه دستی وان دبون و محقق رواند نجی. آرشیو ترکیه دستی وان دبون.
او شب رسم گرنتیه میشن ویدیو پر هبون شوه و وانه قد تو نبین جی سالی نوتی دا ام آن ناس کن انسان رواندن قتل کرن گوتن حتی مساویه هات اطراف کرن یعنی بیزاد گلن امر قتل کرنا انسان دیندار دایه یعنی فلان کسی بکشن یعنی اویا بلکی جبو چونا جنت جوارا ریوت که یعنی حتی اوها جی یعنی ذهنیتک اوها بو دستو پنجی انسانی قتل کردن شهید خستن و وکی که گوب سرکت بودن اجش خوا ادی فلکتک مزن بوش بود ترکیه الحمدلله بدست نکت لبلا اما این کی جی سری خبر دادن پس تی نبره که کسی فدی نمیجو پرسن انشالله اما شما نه هیچ جا دمان نبری هات بشرا انشالله هم دوام کن اما شما نه هیچ جا برنامه روز و سیاستی دومه درباره ساوگرا پازه ترمه ده می خبر ده بریم هر نوبره که کسی فتین گندوز پازه ترمه ده بیره و ده چمایه و جوی روژی حتی ایرو رنگ ترکیه بچه هوای دهاره لورا هنک تشتیه که حکومت و اقتدار هنک گاوه آوید تیرخ نکرن پشتی پازی ترمه جبو پاخش کردن فتوج قروما هنه گاوا که آوید هی زیده تر انبیجن تأثیرک نباش دا ترکیه وک ملاقاتان وک کسین که ده انبیجن گوینیک سرگلاماس کد بیجن جیرا دور دا در باس کرن الحاصل هنک تشتی که ندریدنه جی حاتم کرن یعنی براستی فتو جعلامه اسلام بره و با خصوص ترکیه ره وک کانسر تکر فلاشی کی وک کانسری وقتی یک انسان که کانسر کاتب فلاشی بی او کل هر چی بلا ببه توی بی جام دکتر اوی دکتر تداوی کی بک اوی بیجی یا ام ویدر عملیات بکن یا ام علاج بدن یا ام کیموتراپی بکن یا ویش جیا کی تسبیح بک وقتی یک تسبیح بک ایل حسی هنگ جیا اویش کانسر خلاص بک اما هنگ چیزی کانسر تی ببینه. یه عملیات ما دبی دبی چما یک در وقتی دت کانسر گش صافی نکر. اتچ تک امکان. یعنی ایو کی دشونا اردوغان دبنا، او کیجی که یه کی گش تصویب دبنا. یعنی نکابو دت در وقتی دت گشی صافی بکرنا. ایل حسی اوکی مثیت چه ببی. بس پشتی کپازیتر مهی ام لبرید کفن. یعنی پازه تر مهی که ملت ای باورمند ملت ای که خود تالا رحم لوان کرد بو وان هم بر فتوی را کرد وان انسان ها که بسر کفتی کتن فتوی جور قوت اندن ای که کتن شونا فتو هم بیجن وان ای اوسال جی ای وان ای که نجات پرس وانا جبو خطه که زلامه خود تیغن قروما تیغن جیا ملاقات خسن حالی یعنی ام وی آجز بر یعنی راست دبه که ایم کرامات نه به مرف فتو دیگر در بکیده به تمامی نگوته سیوی جد تصدی دوست داره بکی مرفیان که آوا بکه اما افجیهایی پیشی گوته فتو در خست تو چما شنوی ایج خاطر تدخی شنوی ام دک مس هیچ فکره یاد دویا اردوغان چکر وی کی باخو وانه ایکو فتو امی بیشن ایکو پردنگی اون در نکه وان گرت اما دبیان سیاسی آخ یعنی ایکو دنگیان پر درد که ایکو کاربن پر دنگیو خواه دناو ملت بلا بکن وان انسان دستی خونه دانو ام به بجه هنک شارد سروک شارد داری بون هنک وکیل بون هنک ایل باشخانی بون وان انسان پر دستی خونه دانو هنک بروخلات بون یعنی اوی جیتی زانی یعنی ایچ بوچه چوکی وانا دنگیان پر درد که یعنی ایرو دسری ده بکی دست آبیتوران وانا جی بکی ترکیه پر جیگ دنجی بناوی عجبا ام وید فکرن گلو اردوغان باور نبو که اوی کار به وید چیتا به آوا بکی یعنی به بسری به اکی بخوا باور نبو گلو به امیت باور نبو به چیتا باور نبو که دست ناویته اما دست آبیت کی دست آبیت ایکو وانه دناب عسکری ده دنگیان پر دنا که وی میره گنرال ندان سیاسی تیب که نگار ندان دکف داره دوگو چنا پیشه و چنا دام که اما دان شر حربه بکه وان انسان کرد وان انسانی که امی بیشین مامورن عصر خواهم آتود نری چنی پر مزند که وان انسان کردن یعنی دوباره در رای کی مشاندن رای کی که امی بعد بینن نعج بینن رای کی مشاندن
Dipirçta beserketin am hakkıvan jine xunyani banki wan gördüm. Per jiwan seti wan sandın. Wan jek uj teti wan sandın merev bawanat kana kuvya bakadi yani. Bene. Ama wan işte teti wan da xıstın. Yani her şeyi am hakkı ubedin ki. İşte ki am libert kevin ki am jarjar de bejen şuna ki jek u fet olde dije derket şuna ki kes şuna wan. Ki şuna wan da gördü. Wan insanı kuhatın İza naha ta'dil milletken ev ta'dama kedge millet ji la AK Parti de bemal. Yani sanki AK Parti ve çiyan kedi. Abge şirik yi kerne. Ama jbo khatte ki şirik ki kharab şkhara kedi şirik. Yeki ki ne baş kedi şirik. Halide led bemal sanavi ev çi avadabe. Bele. Mesela hejvana betir rojane demek dreji de Rojava Türkiye'de bu. Türkiye ve Nestine ve Nikar ve Bestine Türkiye ve Dışişleri Amerika Berhane de tehdidin Amerika Nikar'ın bir seri derhin navan haberdana da hatta meji car carna arasti bernama o kadar Google ve Türkiye karbe es çarsıda bine yan erin hadi ve jazi bestinim lebeled ve ko sübero rengi xwe ve guherîne li ûra siyasete do do bu îro îroye dibe ku wisa bêjim belê piştî nîqaşek dirêj û demek dirêj se çar sed êdî hatin Tirkiyeyê belê eveya pêvajoyekê demek dirêj wê hê ev sîstem û perçîvê wê werin û wê Tirkiyeyê ava bibin êdî piştî veya wê çive minkî servana mê lazime xeber bidin. Paşa Roji Pırzi Demseri haber nedir? Nebeli Gave Kavi Lidici NATO Amerika Türkiye Avet Ev Cesaret Şükür Edersiz Emdikarın kısmı ki bazı etirmeyi girebildin. Ev dişte bir rastı mı cibav verin etkir? Mıdgu tedi yani Roji Paşin ci dveku Amerika tedi her sakulvan da ani o Amerika ci devlete ki mezzine yani belki jibalaku keslik lehmberi ve tineye devlet ki büvi havayı avakirin ya ji kuvvetu hezi ve zedene de zamanda top kırnel serseri dünyayı meznanti yedike o cendermeti yedike o khaditi yedike o ji devlet aradı ve ji az bukhazım tiyip ki az nekhazım tınaki o jibu evlahiyya kuvve silah besinin az bukhazım tiyip silahı ko az duhazım diye biz seni ipotek de deser devleta. O yek jivan devleta jiy devleta Türkiye bu. Tedi peşe uji medizanı bu am na kevin ve mesele. Brasti medgu yani dve ko roja paşi jivi tişli de giş bive. Lebele ko de giş bive ya ve sıkıntı viya. Sıkıntı ya daha zede viya. Lazım bu ko tedi karar ki xudane ser ve irade xo bisekin yani. Çünkü devlet ki ne eyalet ki Amerikayı o jbu evlahiyya xo tabiya münasib ditiye diye bisini. Ana ahlakı ki Amerika ji İsrail, şu İsrail akıl de davan. Devleti ku fena Türkiye le dor xo kırna uyudu جوان دولت را او سلاح تدارک تکن ناخوزن بخود نوا خدا سلاح خو او چه بکن جوان تدارک تکن سلاح نخصم مهم یک جوان تا دی اوچاخ حربینه یک جوان تا دی فزنکو یا پی ایکو حربی پی بکن مسافه وان دریش یان جی ایکو تدی پاراستنا خو پی بکن یعنی لبرشی لهم بر وچا خوف زی کج در و داورن وانا مهمن ای وقتی کو امریکا بخوازه یا جی اسرائیل خوازه وانا بده دویج مبستینه ازی بدم تا هم پری خو به پری خود ده زمانه که تدی به پری خو جینه ده شو ترکیه چو برداریم و به پری خو جینه دان به پری خود ده هم ده سیستم آوی ده تدی تکنولوژی عقل ددن وانا yani akıl tedaye o teknolojiye iroji tedi füze ki davacım seri hun naçe ve füze ve füze hatta dışarı gece hedefe hoji kontrol avı da desteği vandaya evi
بری وی کدا بکن وی داد بین حتی دبین هدف آوی دکن او سیستم او عقلی کد نوا دکن سیستم فزاجی او چاخاجی وان آلت حربی مزینی و سون زمانا دور دا جراد ویژن اوانا سلاح و چاخ نیارانه یا ای دوستانه سیستم کی او سادکنه که وقتی که سویرو نوا امریکا و ترکیه نوا امریکا و شای ترکیه و اسرائیل نوا ترکیه و دولت اوروپایی یا جن یونانستان جیران ما یه هر رو تا دی خل هف هرست کن دی نوا وان دا سخنتی که درکه و بری خوب دن هف دو یعنی تا دی امنا خوازن خدا محافظ را شرکی درکه و و چاخه وان وقتی ورن و فزال خواری تا دی پارستنا هوا خوب که وی ویا و فضا امریکا کدایی وی بیجه وی اوچاخ اوا دوستایی گرک برناده سیستم اوی کلیت نمیشتک یعنی بوی هوایی تا گرید ده و تدوی ایالت که امریکا آنا افگاوه که مزنه که جو خوج امریکا باغمسز بکه جه دور بوی یا جل سر پیه خوب سکنه بی اجی دولت بوی سیستمی گاوه که بوی هوایی هات آبیتن اما تشتی که از دیسا آنا دترسم انشالله یعنی او تشتی وی چینه و ادویم انشالله لهم بروی تشتی امریکا بری جبری که پرچابینن زیده توجو یعنی دوگو همی واب قدینن دوگو تدی آبوریا و نظام چه بوه چه بوه و ترامپ بخود گود یعنی ده ها بیتر توش دوچو عجبا جبو که نین وان جای درمیش بکن جبوی توش دوچو یان حقیقتا وی تشتی بکرا ایجا آنا نرم بویه یعنی پشتی که تدی به هفرا اردوغان و ترامپ به هفرا هفدیتن کرن و به هفرا خبردان و تشمشنا ارتخ چکرن دور دن نرم بو جاپونیای بله ال جاپونیای پشکی نرم بون اینجا پشتی که نرم بو ادویم لهم بر ویا پش پردی ده هنک خبردان هاتن کرن یا هنک خبردان هاتن کرن یا هنک گریدان یا وقتی که تدیم ازم بن هونه استعمال بکن امندن هونه کن یا جی هنک تشتیوی هونه بدن ما کنترل ده سناتو ایدا و یان ان زانم یعنی تدی از جوان تشتا ده ترسم کو ده پشت پرده ده وانا چه بو کو امریکا و ترامپ نرم بو یعنی یا جیل هم بر ویا تاویز ندنی دان کو ده گش بو یعنی او وانا جی آنینی بله دوی پیواجوی ده بروخراسی امریکا و مجلس و ترامپ شهین کی فکری وان نیه کو یعنی لهم ناک نک بیاناتو هنک خبری کو دهاتن دناف خود جنک گلم شتی وان هیه کی کس فدین مثلا کی کی من بارن گو اون چهات فکرن یعنی برستی امریکا دولت کی حیدوته او دبی کی کیان دولتی یک دومت هسته وان ده یک سرکی وان غلامی امریکا نه وان دوتا کی نروجی چه ساعتی بخوازه امی کار به تیاری خواه به تانقی خواه توپی خواه که امتی که اون درکفن یعنی او فکر رمان هم اوه بس ترکیه نهیرد که دپازه ترمهی که مجران ها مقالد کر نهیرد که ترکیه امریکا خاینه کی و دشمنه کی تمامه ترکیه چی کر گوته ازی دوره خواه ازی دوارک چیکم برای کس نکفه هندریم یعنی دوارک چیه بکم به تان کو توپی جمله من نکه به عرضه من مداش. تو که جبو خاطر که سیستم چیه بکه چکر چوچ روسیه اس 400 کرده. دنگ یو جیانه مکیه جیانه سوریه دنگ شتی بود نکت. دنگ عراقش دن نکت. عراقش نگوته تو کی تو ویت شاد کی نوری. ایران از ویت شاد خنده کرد. دنگش که در هاته دنگش 15000 کیلومتر وید هات. گوته نکای دواله دوره حوش آغاز کی؟ ترکیه گفت آقا داش حوش ایمنه مال مال منه حیوان که ونده انسان که ونده خراب که ونده از خوازم دوره خو از بگرم که یکی خراب نکه و حوش آمن که تعدیل من نکه از جبو خو بپاریثم خو محافظه بکم مشو از 400 آنی که یک دشمنی می به یک بخواد تعدیل می بکه از بیبلخ میشیر ترکیه ویه گفته مردن که چیت سوری دن نکت جراقش دنکت، ایرانش دنکت، یونانیش دنکت، دنگش 15000 کیلومتر ویدات. اروپا جی پرتش تکی وها نگو یعنی وقت پرخنه نکرد. پرخنه نکرد. اما دمه کی آمریکا خائن دی کی پرده هشیو هبو کی دنگ پرچی دکت. دنگ پرچی دکت.
لازم است که امثال پر فکر. اولیکی یاد داد، ایرو وقتی که ترکیه از 400 بینه، مجی از 400 دید تسه ترکیه دی. یازرم تسه ترکیه دی. وقت برای محمد باران گفت، وان سلاحی که آمریکا داده ترکیه مجی وان تسه آمریکا دیه. یعنی سب ایرو سب که ترکیه آمریکا به هف کن، وان سلاحی که آمریکا داده ترکیه تنکر پیل آمریکا خی. چما؟ چون این سلاح یعنی ملک وها مجی دای. تنکر پیل واخی. اما از 400 دی مجی تسه ترکیه دیه. آمریکا وید بینه تبه ارک آها دبیر از نکام تسه خود ترکیه بخوام. چبو چه؟ چون اف سلاحی که نهاد تید که من تسه ترکیه هی ایل سویج هی اس پینسد هیه. اس پینسد جی حوجی رادار ناکه جی اویدی هت چی دبیر. حوجی رادار ناکه. اویدی دبینه 500-600 کیلومتر دور ترکیه کیدان تیرا راد به کیدان فدر راد به کیدان گمی نیدی ترکیه دبن اف گمی اف تیرا دهندره و چه هیه جی اویدی تقیب دکن نها ترکیه لحف کرنا آوان روسیا پیشتی که اف از 400 دو هف باتاره اوی بین ترکیه آوا ببن و رو جی تاکی بریادان یک اوی اورفای بی آوا کرن یک جی اوی حتایوان بی آوا کرن پیشتی که اف 400 از 400 هات آوا کرن ترکیه روسیا اوی به هفر شرکایی بکن تکنولوژی به هفر چه بکن اس 500 اوی بین ترکیه اوی به هفر چه کن بفاشن ورات دنجی وقتی که اس 500 وره ایجا تسو نگی امریکا اوی جی 500 کلومتر اوی ده بگره دای اوی جی بحساب بیون نای یعنی اوی چای بحساب بیون وره چما چونکی وی روجه من جیگره یکی اوی سیستم ملی گودایی کر گوته که حتی نها وان سلاحی که وان فضایی که امریکا دمه ای پاتریوت به ای چه بده دمه لگور وان دوست و دجمن او نشان دادم امریکا دبی دوسته تا اف دجمنه تا اف یعنی دبی هیپنوز دکی یعنی جه وان سیستم دبی که دوست او دجمن او امریکا خود دوست خود دجمن نشان داده نه وقتی که امریکا بیجه وان تیاره که ازدم ترکیه وان پاتریوت که ازدم ترکیه هشیوانجی ادی بدم ترکیه برای ترکیه به هشیوانجی بدید که دوست دشمن کیه برای ترکیه نشان بده منش حتی نه آمریکا چه کوه نکری یعنی بزانه بو ویت چه هنگ که جبو چه چون که ترکیه هشی وی تری وی بکر ما دپازه ترمهی هات نشان دان که دشمنی ما آمریکایی دو مثلا فتو دو مثلا پخاقی ده ام پر جارا مدیتیه که امریکا تکری پخاقی کریه به استخباراتا امریکا پخاقی هاتی عسکری مکشتیه صوبایی مکشتیه مثلا سوریه دیسته هی گرمه یعنی هی گرمه یعنی ترکیه امریکا ویده حسبی ده بیه که ترکیه روه هشی و بیسری وی که دوست و دشمنی خواهش افده نازبه که آها دو بیچه خواهی ویلمه وگره چونکه امریکا بخواست دارن که خواهی ده بله سه چهار دقیقه میمایه که محمد باران امریکا بحثا تهدید اند که هنک تهدید معیده انبار گوید که آراستی مسئله راهی برانسن دن جهی که تشتی و ها هبون و ده مسئله از چهار سه داده شخواه منک تهدید داوه جل گروه او تهدید و مسئله این انبار گوید دجی ترکیه امریکا و چه خواهد کار ببجی بینه یعنی ترکیه و چقدر کار بد بر خوب ده مثلا دلار هایی مثلا و کدینجی مثلا عبوریه نکتش تر سامن کد خواهد لگوری قناعت من اف مثلا کو تهدید آمریکا نرم بونه هاتی سر تهدید اف سیپنش و چاخه کو به هر اصلا دور دشین حقیقی ترکیه دیکن یعنی او اشاخا اوی که برای شیفتین گو یعنی نمشتریه ترکیه به هفره چید کن به هفره چید کن مصرف به هفره کرنه تکنولوژی به هفره آقده خود سر شغلاندنه یعنی او اشاخ آوانه اوی هم احتیاجی خود به تدارک بکنه وی هم بفروشن دنیای یعنی ارتاخه که ترکیه دوی از نادم دوی عدالت سزیه بخود ویژه دوی عدالت سیزی که مزنه لی از نادم یعنی ویا جیده ده زانه بی عدالتیه جی یعنی حتی تشته که آنا برتکا مزنه که نشان دایه اوه من دها بیتر
برتکی مزن یعنی مدگوی نشان بدن نادن نرم بونه ایدی چما نرم بونه از بیان زانم اونوی درمانه ادور دامامه چما نرم بود چونکی پر زیده حشق دادم بری اما آنها پر نرم بونه حتی الگوری قناعتا ما وی نرم بونه آن در دوام بکه تا دی پشتی آتیلا حلق دلی حلق بانخ بو سروکی بلی وی بردان یعنی چما بردان تا دی دوی گلمشه دا بردان حقان آتیلا حقان آتیلا بردان دوی گلمشه دا بردان و ترامپشی نرم داده بره ادویجم اوی اف سی و پینجا جی وی تشکی دناوه داده اینو وی بده نوان جی یعنی آن حال حاضر وی نشان داده پر تشکی زیده اوی چه اینو الگوری قناعتا من یعنی الگوری نرم بونه وانه آنا آسیبی رو چه دوه کسر حشک ببینه نزانه میگه گلو مثلا سوری هیدی هیدی بر بداویت ترکیه و ایران روسیا از اینکه زیاده تر نوابان خواست و آمریکا و تعلقی دی از کلیان ترکیه دست در نخم یعنی تعلق او هایی امبارن برنامه خو پلانی خو و گهران یعنی جوی کی کو گهونک دپشت پرده ده نکتش سات نخبر دان ولی آمریکا یعنی دوسته کی خائنه جی یعنی آره سان دوسته کی خائنه نکود ویم دوستش خو جبو تعبیر بیجی گاهی کوتشته کی وسهابونا دویم و یعنی جهنه گهارا گوتوونه و هنه کسا دبنده هنه کشتا گوتوونه لورا بردف که امریکا پرنه ترکیه یعنی کسی که سن آویوان خبر دیدن ایو دو چاپ منیه دانه ایو که هنه درادانه سن آویوان بریا از چارسه دا پشتی که هات یعنی تری خبر دان گوتن اره ترکیه استن لبلی وعده که هات آیوان اوی نشخولین و پی استعمال نکن یعنی وی گرتی به اوی یعنی ترکیه میلیارد دلار ادا پرده و اینو در برزن هرن یعنی مثلا کی وهاهی وقتی ما دخه کی ما کرد دبیک دس توی ذکر دبی محنک کر توی ذکر ما تبرش ام ترامپ شو وهاهی که تو سریل بر راکی یاد بید تو بر راکی باشی دیتون کی سعیش کی دتان افتضاح اردوغان گفته کوی کی باشه گونه کی توجه نی وقتی که اردوغان سریل بری ورانه کرنا دوتون به حکمی خبر کردن و میاد چی بکنیم؟ بله خبر دادن می داویه برای این مال و آواز سر شما راحتن جز و رزبه کی کسی فدین که کمی نکردم. تماشا کنید هیچ جمعاتن داویه برنامه خواهد تا هفته یکتن ببینید خیر و خوشی دامانی تو خدا بند.